ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما۔ وہدے کہ مؤمناں دیت کافرانی لشکر، گوشتش، ایش انت ہما لشکر کہ آئی ءِ آیگ ءِ وعدہ داتگ مارا اللہ و آئی ءِ رسول ءَ، و اللہ و آئی ءِ رسول ءَ راست گوشتگ، و اے گیش نہ کتنت آ چیزا بید ءِ یقین و فرمانبرداری ءَ۔ مؤمناں اے یقین ہستہ، بلی کہ ما ہنی جاورانی آماچ ایں، بلے اللہ و آئی ءِ رسول ءِ اے کمک کنگ ءِ وعدہ راست ایں کہ آئی ءَ گوما کتگ، و آ سرا کامیابی مئے دستا کپی، و آ چہ کافرانی بازی ءَ دلپٹ نہ بتاں۔ بلکہ ہنگتا آیانی ایمان گوں آیانی گندگا گیشتر بیت و آیانی دلانی تہا یک جذبہے پاد ات پہ دشمنانی دیم دارگا۔ چہ اے آیتا ہم زانگ بیت کہ ایمان تہا کمی و گیشی بی۔